السلام عليكم. إذا الآن مع الأسئلة بكالوريا 2017 شعبة أدب وفلسفة. Question de compréhension. أسئلة فهم النص. 1er نوفمبر 1954. إذا أول نوفمبر 1954. Relevé. استخرج dans le premier paragraphe في الفقرة الأولى deux expressions. إذا هنا تعبيرين بمعنى كلمتين فما فوق فأكثر. qui renvoie التي تعود à cette date لهذا التاريخ. cette date يقصد بها هذا التاريخ 1er نوفمبر 1954. إذا ها هي الفقرة الأولى، ها هي la date 1er نوفمبر 1954. إذا le début de la lutte armée. Donc, lorsque Mohamed العيشاوي est venu m'apprendre le début de la lutte armée بمعنى بداية الكفاح المسلح. إذا هذه العبارة cette expression renvoie au 1er novembre 1954. Il était clair pour moi que j'étais non seulement solidaire d'un camp, mais dans un camp je n'avais pas à faire de choix. Comment, 30 ans après, expliquer cet engagement? Par quelle série de hasards, d'influences et de rencontres? Un jeune Européen, ce jour-là, إذا لدينا أيضا ce jour-là بمعنى يعود على 1er نوفمبر 1954. دائما يتكلم على هذه la date, cette date, هذا التاريخ. Ce jour-là, c'est toujours il renvoie à cette date. Voilà donc ها هي إذن تعبيرين le début de la lutte armée et ce jour-là. Question numéro 2. Identifier بين dans le premier paragraphe ou bien le deuxième paragraphe 4 indices. إذن 4 دلائل indices. 2 personnes relatives à Pierre. 4 دلائل على شخص relative بمعنى تتعلق ببيير. بيير هو شخصية، هو لوتور، هو تيموا، شاهد الذي يحكي لنا هنا القصة. ملاحظة فقط، لو تلاحظون هنا نكتب 4 نكتبها en lettres. في اللغة الفرنسية وفي الآداب عادة يجب كتابة الأرقام بالحروف. هذا سيكون من الأفضل. إذا ها هي الفقرة الأولى premier paragraphe. قلنا دائما أن paragraph تبدأ من majuscule وتنتهي عند point. لدينا هنا نفس الشيء وتنتهي بpoint. إذن في الفقرة الأولى سنبحث عن أي دليل يتعلق ببيير. بيير هو الشخص الذي يتكلم، هو لوتور. إذا لدينا هنا جو. كان يمكن للسؤال أن يطرح بين كل ما يتعلق أو دلائل لها علاقة بالكاتب. إذا لدينا جو، سوف نبحث عن ما له علاقة بالكاتب. Voilà donc les 4 indices. لدينا هنا M est venu m'apprendre وأتى ليعلمني. apprendre بمعنى يعلم، وهنا M مثل ني في اللغة العربية. إذا moi أنا je c'est la même chose. mes études إذا دراساتي. كل شيء يتعلق le je le moi يتعلق بالكاتب. إذا هذه هي 4 دلائل. Question numéro 3. L'auteur du texte كاتب النص A هو A بمعنى هو يكون deux parents européens nés en France. إذا من والدين أوروبيين مولودين. nés بمعنى مولودين en France بفرنسا. deux parents européens
إذا والدين أوروبيين nés en Algérie للجزائر. Européen إذا أوروبيين né à Alger et élevé à Alger. هو أوروبي، الكاتب هو أوروبي، ولد بالجزائر وتربى بالجزائر العاصمة ألجي. أوروبيان ألجيروا إذا أوروبي من سكان الجزائر العاصمة ألجيروا. né en France ولد بفرنسا et élevé en Algérie وتربى بالجزائر. choisissez اختر les deux bonnes réponses. il y a deux bonnes réponses. إذا لو تعود إلى النص وتفهم النص سوف تجد بأنه deux parents européens nés en Algérie. لو تعود إلى النص وتفهم النص لأني وضحت شرح النص سابقا. و أوروبيا هو أوروبي né à Alger بالجزائر العاصمة et élevé تربى بألجي بالجزائر العاصمة. question numéro 4. amis algériens أصدقاء جزائريين dont depuis 2 ans. donc dont remplace elles m'ont permis d'être mieux. إذا هنا elles renvoie à على من تعود elles وعلى من وماذا تشغل مكان تعوض مكان dont لو تتذكرون هو pronom relatif، ولقد وضعنا في القناة لي pronom relatif. إذا تذكير بسيط بpronom dont. إذا dont هو 2 plus un nom. généralement عادة هو complément d'objet indirect، مفعول به غير مباشر، précédé مسبوق par de. دائما أقول أنه يجب عندما نريد أن نعرف على من تعود dont أو أي ضمير آخر يجب أن نضع الجملة بطريقة يمكن فهمها. إذا j'avais des amis algériens لقد كان لدي أصدقاء جزائريين. dont depuis 2 ans j'étais devenu أصبحت étroitement solidaire متضامنا جدا معهم. إذا لو نحذف هنا dont يجب أن نضع j'étais devenu étroitement solidaire de ses amis algériens. أتمنى أن تكون واضحة. هنا dont دائما يعود على complément d'objet indirect مسبوق ب de. إذا هنا dont تعود على mes amis des amis algériens. déjà هنا يوجد des. وفي درس سابق حينما تكلمت على les pronoms contractés قلت بأن les pronoms contractés مثلا لدينا de plus les تعطينا des. هنا des أصلا هي كلمة موجود فيها de. هذا الدرس ستجدونه في فيديو يتعلق بالEN والY، على من يعود EN وعلى من يعود Y. لمعرفة على من يعود هنا L يجب أن نصعد إلى أصل الجملة. سوف نجد أن الجملة تبتدئ من هنا، لدينا هنا نقطة وتبدأ الجملة من هنا. ces rencontres et discussions quotidiennes بمعنى
هذه اللقاءات discussion بمعنى الكلام الذي يدور بينهم m'ont émergé dans un milieu algérien nationaliste en même temps qu'elle. إذا هنا كال تعود دائما على هذا le sujet لأننا نعلم بأن elle هي sujet تعوض عادة sujet pronom sujet ضمير يشغل مرتبة أو رتبة sujet. إذا qu'elles m'ont rendu directement sensible à l'oppression et à l'espoir. elle تعود على هذه الآل وهذه الآل تعود على هذه الآل وبالتالي elle تعوض لنا ces rencontres et discussions quotidiennes. Question numéro 5. سؤال خامس. Qu'est-ce qui a favorisé l'engagement de Pierre dans le camp algérien؟ إذن ما الذي هذا بمعنى هذه العبارة بمعنى ما الذي ساعد favoriser l'engagement التحاق بيير l'engagement de Pierre dans le camp algérien إذن بالكفاح الجزائري. Répondez جاوب en relevant باستخراج 3 expressions 3 تعابير dans le 3e paragraphe في الفقرة الثالثة. بالعودة إلى النص سوف نجد بأنها regardez le 1er novembre m'a trouvé engagé dans le camp algérien وجدني في صفوف الجزائريين. Ce sont إنها ces relations très fortes علاقاتي القوية مع محاربين militants algériens de mon âge ou à peine plus âgés qui me paraissent devoir être évoqués التي يجب أن أتكلم عليها. Ces rencontres et discussions quotidiennes إذن هذه اللقاءات والكلام معهم يوميا. لدينا هذه الجملة من بين الأسباب التي أدت به إلى الالتحاق بصفوف الجزائريين. En rappelant أتذكر comment ces amitiés كيف أن هذه الصداقات ont pu se nouer et se transformer التي استطاعت أن تعقد وتحول وتتحول لأن هنا يوجد بمعنى تتحول هذه العلاقات تتحول إلى تضامن في الكفاح. إذا لدينا هنا هذه أولى ثانية وثالثة. Question numéro 6. سؤال سادس. Répondez جاوب par vrai بصحيح ou faux أو خطأ à travers son texte. إذن à travers بواسطة النص يجب دائما فهم النص. L'auteur vise à justifier son choix d'appartenir au camp algérien. إذن الكاتب vise بمعنى يهدف à justifier لتبرير son choix اختياره d'appartenir بأن ينتمي إلى المعسكر الجزائري أو الصف الجزائري au camp algérien. Donc c'est oui, c'est vrai. Pardon, c'est vrai. لأنه مذ تبدأ في قراءة النص تفهم بأنه يبرر لماذا التحق صفوف الجيش الوطني الجزائري. L'auteur الكاتب souligne إذن يبين أو يكرر souligne يسطر يظهر sa fierté بمعنى افتخاره d'avoir été بأنه كان متضامن solidaire avec le camp algérien الصف الجزائري. Donc c'est vrai. L'auteur الكاتب regrette ندم l'évidence
qu'il a pu ressentir pour le camp algérien. ندم على ما أحسه وما شعر به من جهة الصفوف الجيش الجزائري أو صفوف الجزائريين. donc ça c'est faux. هذا خطأ. L'auteur affirme ne pas avoir hésité pour être dans le camp algérien. Ça c'est vrai. إذن الكاتب affirme. إذن affirme بمعنى صرح ne pas avoir hésité بأنه لم يتردد بأن يكون مع الجزائريين. Question numéro 7. Ces amitiés, هذه الصداقات, se sont transformées, تحولت إلى en solidarité de lutte, إلى تضامن في الكفاح. Réécrivez. أعد كتابة cette proposition بمعنى جملة تتكون من فعل proposition ولكنها جملة غير تامة لأنه عندما نقول proposition يجب أن نجد proposition plus une autre proposition pour avoir لنجد une phrase. On dit phrase soit juste à poser ou bien phrase complexe. لا نعقد الأمور. phrase complexe عندما نجد فيها conjonction de subordination. phrase juste à poser عندما نجد فقط les signes de ponctuation, par exemple virgule, par exemple نجد ET ou bien E. إذن proposition لا تندهش، هي مجرد جملة فيها فعل مصرف، صرفنا فيها فعل مصرف في وقت، في زمن معين. Ces amitiés se sont transformées en solidarité de lutte. إذن réécrivez cette proposition. أعد كتابة هذه الجملة de manière بطريقة à en formuler بأن en هنا تعود على proposition، هنا en 2 plus un nom، formuler de une phrase nominale بأن تجعلها phrase nominale. هذه أعد كتابتها حتى تصبح phrase nominale. إذن هنالك فرق في الجملة الاسمية بالنسبة للغة العربية والجملة الاسمية بالنسبة للغة الفرنسية. إذن عمر ذهب جملة اسمية لأنها تبدأ بعمر. جملة فعلية على ما أعتقد على حسب معرفتي، إذا كنت مخطئة صححوني. ذهب عمر، صححوا الخطأ، يعني ذهب عمر إذن هي جملة فعلية. ولكن في اللغة الفرنسية إذا وجدنا فعل مصرف فهي جملة فعلية. الجملة الاسمية في اللغة الفرنسية لا يوجد فيها فعل مصرف، وإنما se sont transformés. هذا الفعل يجب أن نصرفه. donc هذا الفعل ليس transformé، عندما نعيده إلى الانفينيتيف يصبح se transformer. فعل pronominal se transformer وليس transformer. المهم le nom بمعنى اسم هذا الفعل هو transformation، تحويل، transformation. إذن عندما نبدأ الجملة بtransformation سوف نبدأ الجملة كيف هي؟ جملة اسمية phrase nominale، لأن هذه phrase verbale. لماذا؟ جملة فعلية. لماذا؟ لأنها بكل بساطة تحتوي على هذا الفعل. وهذا الدرس موجود عندكم في البرنامج la nominalisation. إذن تصبح الجملة phrase nominale transformation de ces amitiés لهذه الصداقات en solidarité de lutte. Transformation de ces amitiés
هذه هي إذن الجملة الاسمية لا يوجد فيها فعل مصرف. عندما نجد فعل مصرف هي فعل conjugué verbe conjugué نقول عنها أنها phrase verbale. وبما أن هنا لا يوجد فعل مصرف وإنما حولنا le verbe transformer حولناه إلى non transformation. Question numéro 8. Directement sensible à l'oppression. L'oppression بمعنى الضغط، الظلم، الاضطهاد. أعتقد هنا اضطهاد بقرن، وإذا كانت من دون قرن فأعتذر. Directement sensible à l'espoir. إذن هنا directement sensible بمعنى مباشرة حساس أو معرض. هنا sensible بمعنى معرض. يوجد معلومة باللغة الفرنسية بأن كلمة واحدة تحتوي على عدة معاني sens 1, sens 2, sens 3 etc. directement sensible à l'espoir بمعنى مباشرة معرض أيضا للأمل. à partir de ce sentiment exprimé بمعنى معبر عنه إذن انطلاقا à partir بمعنى انطلاقا من هذا الشعور ce sentiment exprimé par l'auteur من طرف معبر عنه من طرف الكاتب. dites تكلم قل en 2 ou 3 lignes في سطرين أو 3. qui est l'oppresseur من هو الذي يمارس عملية الاضطهاد. l'oppresseur المضطهد بالكسرة المضطهد. et qui est l'opprimé ومن هو المضطهد المظلوم بمعنى. et quel espoir وما هو الأمل ce dernier nourrit-il الذي يغذيه. الأمل ماذا يغذي. إذن كما تعلمون في هذا النص بطبيعة الحال qui l'oppresseur c'est la France la grande France كما يقول لها التاريخ. ولدينا هنا l'opprimé هو الشعب الجزائري peuple algérien. وما هو l'espoir هو الأمل باسترجاع الحرية ونيل الاستقلال l'indépendance. إذن هذا تعبر عنه في 2 lignes ou 3 lignes. إذن عندما طلب منك أن تبين من هو l'opprimé ومن هو l'oppresseur لا تظن بأنه عليك أن تكتب l'opprimé هو فرنسا و l'oppresseur l'opprimé هو الشعب الجزائري و l'oppresseur هي فرنسا ونقطة إلى السطر. يجب أن تتكلم ومن خلال الكلام يظهر من هو l'opprimé ومن هو l'oppresseur. l'auteur parle d'un oppresseur. إذن الكاتب يتكلم عن مضطهد qui n'a aucun pitié الذي لم يكن له أي رحمة pitié بمعنى رحمة de ce peuple algérien بالشعب الجزائري qui était opprimé كان مضطهد et qui n'a que l'espoir ولم يكن لديه سوى الأمل comme la seule arme كالسلاح الوحيد seul بمعنى وحيد arme بمعنى سلاح à utiliser ليستعمله pour atteindre son indépendance ليحصل على الاستقلال et sa dignité وكرامته. كما يقال بخصوص الأمل لا يأس مع الحياة ولا حياة مع اليأس. قالها أحد الأبطال المصريين عندما كانت مصر محتلة. شكرا لكم ولتعليقاتكم.